الحمد لله رب العالمين والصلاة والسلام والرحمة والبركة على سيدنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه أجمعين. Ya Rabbi tiştek em bi nizam jî tu me bidî elmandinê, ji bîra me jî nedî derxistinê û menfeeta me jî pê bidî dîtinê tu bikî. والفاضل الشارح. معنى. نوارا. معنى. فاضل الشارع أوردها هنا حجة من نفسه. برخوا دبدا الدليل كي كريش خور. وهي حجته أذى. الجسم المحدد للجهات ليس بعض أجزائه التي تفرض أجزاء مفروضة أولى بما هو عليه من الوضع والمحاذاة أولى من بعضه، فلا يكون الشيء من ذلك واجب لشيء منها. هذه خبر دان كبيرة. إذا فاضل شرح دفرده جبار خفا دليل تشكي تشكي أو تشكرنا وجه أن محدد الجهات بسيط. محدد الجهات ما يقول فلك عظمة. يا بسيطة parselini ne tek parçaya. ما لأن المركب يسوء عليه الانحلال. تركيب تدا چی هوا كذا القند. اكب هوا زلقي بدبك شب جيبه. نبسه دبك شب جيبه. استيكو لأن المركب يسوء عليه الانحلال وتنعكس أن المركب يسوء عليه الانحلال به. هذه جملة عكسوية تنعكس هذه القضية إلى قولنا وما لا يسوء عليه الانحلال فليس بمركب. بسيطة. دي المركب يسوء عليه الانحلال. يعني كمركب انحلال سري جايزة دمكي كو انحلال سري چينه بنا مركب. تمام. هذه قضية كي خوش. تمام. ومحدد الجهات لا يسوء عليه لا يسوء عليه الانحلال. محدد الجهات يسري انحلال نجايزة. دمكي بسيط. دمكي هو محلل الجهات ابو چه؟ بو بسيط. بو بسيط. تمام. ثم أضاف إلى هذه الصورة. نعم. محلل الجهات لا يسوء عليه الانحلال. إضافة بل يبكي كبراك. أضاف إلى هذه الصورة قوله وكل بسيط لا يسوء عليه الحركة المستديرة لتشابه أجزائه في الماهية. هر بسيط كل بسيط لا يسوء عليه الحركة المستديرة. يعني حركة وسط جي خدا بقرة نابه. بسيط حركة مستديرة سري جايزين ده. يعني كما لتشابه أجزائه في الماهية. تشابه أجزاء بسيطة دماهية ده شبوك بنزري هفدونه. عندي حركة كل دورة خدا حركته بك أبيار سري نجايز. أدوهم أواني نسينا لتشابه أجزائه في الماهية. يعني أبي مستديرة جرى أجزائي متشابه يعني. الدورة جيجو الجسم المحدد للجهات ليس بعض أجزائه التي تفرض أولى بما هو عليه من الوضع والمحاذاة أولى من بعض، فلا يكون شيء من ذلك واجبا لشيء منه، فهي لعلة والنقلة عنها، فالميل في الطباع واجب، وذلك بحسب ما يجد فيها من تبدل الوضع دون الموضع، وذلك على الاستدارة ففيه ميل مستدير. يا ماله. وكل بسيط لا يسوء عليه الحركة المستديرة احترازه في اعتراضك. كما لتشابه أجزائه في الماهية. ثم قال وكل ما لا ما يسوء عليه الحركة المستديرة ففيه ميل. يقتل حركة مستديرة هبت ميل هي. ميل بال حركة هي. Demek basit hareka müstedire têda tune. O meyl jî têda tune. Meyl jî deme têda tune. Bele. اعترض على ذلك. Ev ya ha got اعترض اعتراض xwe kiriye. Bele. Got ki go وكل بسيط لا يسوى عليه الحركة المستديرة الشعبية زي كل ما يسوى عليه الحركة المستديرة ففيه ميل. Bele. احتراز كبير بأن الإمكان إما أن يكون بحسب ذات الشيء فقط وإما أن يكون بحسب حصول الاستعداد التام. Evet. لهذا نقول دلیل کی خوانی محدد جهاتا بسیطه مرکب انحلال سر نابه پشتی ایکو لا يسوء عليه الانحلال نمركبه محدد جهاتا انحلال سر صحيحة ايكو انحلال سر صحيحة لا يسوء عليه الحركة مسدلة شمكي أجزائي بنزري الدنيا. Evet. إذا احترز على ذلك بأن الإمكان إما أن يكون بحسب ذات الشيء فقط إمكان حركته Yani يا بحسب ذاته وإما أن يكون بحسب حصول الاستعداد التام ah, يا بحسب استعدادك تام تدهيه bele. لما حركته هي Bele. والأول بحسب الإمكان بأن الإمكان إما بحسب ذاته به Evet. يوجب لا يوجب وجود الميل المستدير Bele. أن الإمكان إما أن يكون بحسب الذات Evet. إمكان بحسب ذاته لا يوجب وجود الميل المستدير نادا واجب كنكم ميل مستدير تدا إلا جراها به Bele. ترى نادا واجب كني وجود ميل مستدير تذي بله Hı hı. وإمكان حركته بحسب ذاته به Evet. لأن إمكان احتراق القطن Hı hı. لا يقتضي حصول سبب الاستغراق احتراقه Evet. إمكان قطنية احتراق evet إمكانه هي Bu sahih. Evet. Yani imkana ihtirak kutne. Yani pamuk mevkara kolke. İhtirak şevtandın ayna ve ihtirak. Ha ihtirak şevtanın avi. Evet. İmkana şevtandına kutne heye tüne heye. Ama ne kadar İmkana sebebi şevtanlar ihtirak işte de. Evet. daru agre heye tün heye. Evet. Dara kol tevki çayire filana heye. Evet. Peki ev he, imkana şevtandına ve nahoze ku sebebi şevtandına düğü be. Evet. Sebebi şevtandına düğü de. Yani rost. Evcî ku imkana بحسب إمكان حركات تده هي Ha. ناك لازم يخو بذات حركت دا چه هبه Yani إمكان حركت ناك لازم يخو وجود حركت yani يعني إمكان تك إمكان لي به هبه إمكان كو هبه İmkana تده sebebi هي sebebi imkan işte de. Evet. هبه وصات Evet. وثاني وإما أن يكون بحسب حصول الاستعداد التام كردبيجة هذ يجي حصول استعداد التام تداية هذا غير معلوم. يعني يعني استعداد تداية تنية Yani الجسم الفلكي ده استعداد جبنا حركة هي تنية مش كزانة evet. يجب أيضا كما لأن العلم به يتوقف على العلم بأن فيه مبدأ ميل مستديرة çünkü evya بسيطة بسيط به ميلة مستديرة ميلة مستديرة حركة مستديرة Evet. ne var? Yani ka evcik em bizan bin ميلة هي evhebuna ku bêjin بسبب ev mego. İmma en yekune bisebebi husulil istidadi tammi. Çabû. Ev yek çimkî zanîna ku îstidada tam tê de heye, mewqûfê ku tê de mebdeê meyla mistedîr tê de heye. Ê meyla mistedîr tê de heye em nizanin kî. Em nizanin. Ê ku em nizanbin, em nizanin jî ku husûla îstidada tam me tê de heye. Rast. Ve yehterede eyda ev ya ihtiras kî. İhtiras ki ev ya dî. Bi enne el anasira basîtetun. Anasir basit. Feiden yani mesela av madde tüne tev av ax tev ax. Yani basit yani, yani tek maddekiye yani karışım ne yani. Tek parça. Murekkeb ne yani tek parça. Tamam. بأن العناصر بسيطة فإذا عناصر بسيطة يجب أن يتحرك على الاستدارة. حركاوي كرا أقبة ديورينغا خدا دولا هذا وره. وسات كلازم كو بسيط من وسات كلازم حركان استدارة. ويعترض أيضا بأن الأجزاء التي يدور الفلك عليها كسائر الأجزاء التي لا يدور عليها مما لا يتناهى. الأجزاء التي يدور الفلك عليها. أو أجزاء فلك سري سري. تمام. كسائر الأجزاء التي لا يدور عليها مما لا يتناهى. يعني فرن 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 تقرد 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 أجزاء ناقدا. فلو الذي ما من تشابه أجزاء صحة الحركة عليه الذي ما صحة حركته بحركات مختلفة غير متناهية. إجا احتراز السياق أن الأجزاء التي يدور الفلك عليها كثار الأجزاء التي لا يدور عليها. إيكو درا إيكو ناره. تمام. أو جي مما لا يتناهى أجزاء لا يدور عليها صنجاوي تنهي. فلو الذين من تشابه أجزاء صحة الحركة عليه أجيك أجزاء بنزري هفدونه والسنينك حركته السنينك التنهي أم بيجي أوجد قوته وإذا حركتنا دي جي فهم بكن لازم صحة حركته تام صحة حركة فلكي بحركات مختلفة غير متناهية. Çünkü parça sonsuzun edime göre hareketi muhtelif değişim değişim sonsuz bil. وأن تكون لها وجوان أجزاء ميول لا تتناهى بحسبها بحسب حركاتها. أواجه لازم به. وأورد احتراضات أخرى شرح هيك احتراض دجانية. أخرى بعضها في حكم المكرر. ممكن جيوك تكراره. يعني وقت كما قلت تكرار كما قلت جي تكرار بعسكرية. وبعضها ينحل بما يتحقق من الأصول المذكورة. هنكي جوانك احترازي وكرنجي اوان احترازي بو تشتك ما خواندنا بوي تحل كرني إجابة كمان احتراز ذكر بكناك. تمام. إجا أوانا احتراز يبون اعترض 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 سحب احتراز. تمام. اعترض على ذلك من الإمكان إما أن يكون بحسب ذات الشيء وإما أن يكون بحسب حصول الاستدلال التام. إذا أقول في الجواب عن الأول. نعم. احتراز الأول بأن الإمكان إما أن يكون بحسب الذات وإما أن يكون بحسب حصول الاستعداد التام. أم يتبجن أم جواب أقول في الجواب عن الأول إن الإمكان بحسب الذات الشيء يكفي في هذا المطلوب. نعم. أم إمكان حركته بحسب ذات محدد جهات فلك أعظم. يعني أم إمكان يكفي في هذا المطلوب. المطلوب ده جمرة يتليتي يعني كو ميل حركته ده هي أو حركته وجي مستدير. يعني. Bara بحسب ذات الشيء يكفي في هذا المطلوب بله لأنه مع ذلك الإمكان. إمكان بحسب ذات الشيء. وقطع النظر عن الموانع الغريبة. تمام. لأنه يمكن فرض التحريك القصدي المقتضى لوجود الميل بالطبع. اف محدد. قال كو إمكان حركة تدي هي وقطع النظر عن الموانئ الغريبة. أم بحث موانع نكن أو يمكن فرض التحريك القصدي فرض التحريك القصدي أزولاي المقتضي تحريك قصدي مقتضي لوجود الميل بالطبع. يعني ولو تبيجي أفن تشكي جويا فاملاكن دشد حركات دكنك حركات توي أفن مستديرة نم مستديرة چیه أفيادا تك تشتكي مقارن ببيجن و أرجي أف كو حركة قصدي كاره به انجل كاره نكاره انجل. فرض تعريف القصدي وأمن ولو تعريف قصدي هي ممكن تجي المقتضي لوجود الميل. يمكن يعني فرض التعريك القصدي يعني إمكان دبت أم ببيجن أم تقدير بكن أم بيجن كي يعني أم بيجن خالق وي وقت وي بقارينا وقراوي شيء ببه يعني نكاره بسكنه. يعني وقتا كان يعني كبجن فرض تحريك قصري مقتضي بوجود ميلك طبيعي دمج حركات دخواسه. شو أزونا كو ميل الطبيعي تنبيا تحريك قصري ممكن بوك. تحريك قصري جرى إمكان ده. راست. وعن الثاني كما أن العناصر بسيطة فإذا يجب أن يتحرك على الاستدارة. يرجم جواب واد بيجن أن العناصر ليس فيها مبدأ ميل مستدير. عناصر ميل مستدير دوان دا تنه. كما لمانع ذاتي غير غريب. چونكي مانعك ذاتي هي أو معنى جنا غريبة وهو وجود الميل المستقيم فيها. أو ميلة مستقيم عندي أو مانع ميلة مستديرة. مانع ميلة مستديرة يعني المانع ذاتي تي دوان ده دعنا ده هي أوان مانعوي نايلك ميلة مستدير تلا تشيب يعني حركة مستدير تلا تشيب. طبعا حركة مستديرة حركة مستوية حركة مستوية مستقيمة يعني له. فلما كانت الحركة المستقيمة من محدد الجهات ممتنعة. حركة مستقيمة من محدد الجهات ممنوعة. چونكي جيك بيدهارتنا ايك. بهالدري حاطك يجيك بيدهارتنا. تمام حركة demek ki حركة مستقيم جرى ممنوعة. ممنوعة ما چه ما حركة مستديرة جرى. ما مكسبة لما كانت الحركة المستقيمة من محدد الجهات مستمتنعة لم يكن هناك مانع ذاتي من الحركة المستديرة. حركة بسيط تنبه مانع حركة مستديرة تنبه. demek yani ev محدد جهات حركة مستديرة جرى هذا. بالدمانينة أو جرى demek هي. başka الآن. başka. Şimdi Kur'an diyor ve kullun fi felekin yasbahun diyor. Tamam. وإنما انحصر الموانع في هذين. ماله؟ كما حصر موانع دياده. يعني يكجي أبو. أن الإمكان بحسب ذات الشيء يكفي هذا المطلوب لأنه مع ذلك الإمكان وقطع ندى المان الغريبة يمكن فرض التحريك القصدي المقتضي لوجود الميل بالطبع أو ميل بالطبع ما قلت أبا مستديرة. يعني احترازي بعد احتراز آيك أدجه معنى أدجه أن العناصر بسيطة فإذا يجب أن يتحرك على الاستدارة. أن العناصر ليس فيها مبدأ ميل مستدير لمانع غير ذاتي وهو أو مانع وجود الميل المستقيم. مانع. ولما كانت الحركة المستقيمة محدد الجهات ممتنعة لم يكن هنا مانع ذاتي من الحركة المستديرة. حركة مستديرة معناها كنما بما حركة مستديرة. إذا وإنما أنحصر الموانع في هذين دفانات تنيدة. يعني مانع حركة مستقيم يكجي دون تمام يكجي مانع ذاتي هي وجود ميلة أو مانع ذاتي ميلة مستقيمة يكجي أبه نواره ويكي دجي هي نواره يكي دجي أن الإمكان إما بحسب الذاتي أن يكون ميلا وجود لا يجيب ميل المستدير. ميل المستدير نادا واجب كرني هبو. هذه أبو وإذن كاجي كتشي هبو وجود ميل مستقيم هبو. يعني ميل مستقيم هي مانع يعني مانع ميلة مستديرة. مانع مستديرة. وإنما إن حصل المانع في هذين لأن الحركة البسيطة منحصرة. سلاسة. حركة بسيطة منحصرة في سلاسة. تمام. سيادة. تمام. حركة من المركزي. تمام. حركة أورتي. تمام. وحركة إليه. إيه. وحركة عليه. يكشي ببالي ما يكشي للسري. تمام. ما نم بسبب حركة السينة. إجوان حركة أو كيجا قبول به. تمام. آ إليه آ عليه يا آ مركزية. تمام. فالميول البسيطة ثلاثة. تمام. ميل بسيط مركز إليه عليه. تمام. اثنان مستقيمان. يعني إليه عليه يا برجورة يا برجيرة. مستقيم لوانا. ما يك وواحد مستدير كو مركزي. تمام. دمكي حركة محددة جهاتها فلك عظم مركزي. تمام. وعن الثالث اعتراض بأن الأجزاء التي يدور عليها الفلك صار الأجزاء التي لا يدور عليها مما لا يتناهى، فلو الذي من تشابه أجزاء صحة الحركة عليه لزم صحة حركاته بحركات مختلفات غير متناهية، وأن يكون لها ميول لا تتناهى. وأنا إجا احتراز جوابا في السؤال الملك. وعن الثالثي جواب الثالثي أن اختصاص أحد الأوضاع الفلكية بأن يستدير عليه الفلك اختصاصه من بين من سائرها. اختصاص أحد الأوضاع الفلكية يستكون فلك سري بقرة سائر حركة سائر أوضاع أن يكون بحسب حسب مخصص عائد إلى محرك. اختصاص كسادة اویا لدورة هردشتی پیش دا پاش دا و یا خود ساغا سولا ناره. ولا يعني بحسب مخصص بحسب مخصص عائد الى محركه عادي بل تحريك دكه وعايدي إذا المتحرك بسيط فلك عظم أي قبول حركته بسيطة. وهذا حكم يجيبه العقل. هذه حكم هي. Ku em dibin kî îxtîsasa ehedekî ji ewdaê felekiye bi en yesîdir aleyhi feleku îxtîsasa ji nabeyna di nabeyna ewan ewdaa da ku em xasê bi hereka misedîre bikin evê hereka wacib e gere aîdê miherrikê be. Aîdê miherrikê be. Miteherrikê basît İdil muteherriku basîtun. Erê. Teherrik basît e, piştî ku basît e. Muteherrikê basît jê re herekan bi sedîre pê ve tune a. Jê re tek hereke heye. Tabii. هذا حكم يجيبه العقل وإن لم يعرف وجه التخصيص بالتفصيل. Yani çima em bibêjin ji herekan yani ji miherrikê Misedîre pê ve jê re tune bira ê bijî bike çima tune. Wecî vî nizam cema eqil û sadke lazim. Belê. Em em viya nizan. Sebebê viya em nikarin. Nizan bir jî em ew ser belê. Ne ji quwetê me. ولما وجده متحركا على وضع ما بما بوجود ذلك المخصص نوره ولما وجده متحركا على وضع ما لسر ولكن والله نريك حركات دكه. تمام. حكم بوجود ذلك المخصص تي حكم كني بوجوده ايكو خاص بوي حركة كفيه. من إجمال قصة شما بيا أوايا أش بيا شما حركة شبو أوي تاكية لو موتى. لا لا شما حركة بس مستديرة جراية شكي بسيطة. حكم بوجود ذلك ne ya شيء önemli ya. Tamam. ولما وجده متحركا على وضع ما. Tamam. وقتكو عقل ديكو أبيا فلك عظم يحدد جهاته مثل وضعك وضعه حركته ده. تمام. وقتك وسد حكم بوجود ذلك المخصص. شما أو مخصصي أو مخصصي أو تخصيصي بحركة مستديرة كذيه. تمام. يعني كو الله. تمام. بالإجمال وحكم بأن ذلك المخصص بعينه يجب أن يكون مانعا عن الاستدارة على صار الأوضاع. وواجبه وحكم عقل بأن ذلك المخصص عينه مخصصي يجب أن يكون مانعا أو مخصص مانع عن الاستدارة على صار الأوضاع. فقلت تقدر وضعي كي واحدة. نورة. وضعك إيه أما وحركتك وضع ما. يك وضعك جغيني وي وضعي ببعض استدارج داي حركته وتنه. بله بله. كما لامتناع وجود حركتين مختلفتين في جسم واحد. يعني هم حركة مستقيمة هبه، هم حركة مستديرة هبه لجسمك كده. هم مستديرة دقيشك دقيشك هبه أوجي قبولنا. أوجي نابه بله. أصابكم الله خيرا كثيرا. وإيانا وإياكم.